جی ناظرین، welcome back. جی، اساں واپس آ ڳئے اور ڈاکٹر صاحب میرے کول اڄ بغیر رسے توں میرے نال جڑے ٻیٹھے ہن۔ ٹھیک ہے، کیونکہ میں اے تاں نہیں آکھ سڳدا کہ میں بغیر رسے توں ٻدھی ٻیٹھا، لیکن تساں سمجھ ونڄݨا۔ اڄ اساں انہاں کول ڈھیر ساریاں او کوڑیاں کوڑیاں ڳالھیں کہ جیڑھیاں یقیناً ساݙی ضرورت ہے، اور میں سمجھدا کہ ساݙے وسیب دے جیڑھے لوگ اپݨی دھرتی دی جنگ لڑنا چاہندے ہن، انہاں واسطے اے ہک موٹیویشنل سٹوری دے طور تے، کیونکہ جݙݨ یقیناً ڈاکٹر صاحب دا جیڑھا درد ہے، ہر غیرت مند سرائیکی دا، ہر غیرت مند وسیب زادے دا، اور میں ہمیشہ توں اے ڳالھ کرینا کہ جھوک ٹی وی نے سرائیکی وسیب دیاں تمام زباناں دی نمائندگی کیتی ہے۔ جیڑھیاں زباناں وی میرے خطے چ ٻولیاں ویندیاں، سرائیکی، پنجابی، پختون، بلوچ، یا جتنیاں وی زباناں ہن، او ساریاں ساݙیاں اپݨیاں ہن۔ جتنا ہک سرائیکیاں دا حق ہے، اتنا ہک ہی سب دا حق ہے۔ تاں ناظرین، یقیناً جݙݨ کوئی بندہ درد والا بندہ گفتگو کریندا ٻیٹھا ہوندا تے اوندی قدر ہوں بندے کوں ہوندی ہے جیکوں اوندی تکلیف ہوندی ہے۔ ول ڈاکٹر وی ہن، ہر مرض کوں وی ڄاݨدن کہ کیڑھے مریض دی کیڑھی دکھدی رڳ توں اساں چیک کرنا ہے اور ساکوں اوں نبض توں پتہ لڳسی کہ اینکوں مسئلہ کیا ہے۔ اچھا ڈاکٹر صاحب، بڑا اہم سوال ہے۔ اساں اگر کراچی دے لوگوں کوں ڳالھ کرینے ہیں یا تخت لاہور دے لوگوں کوں ڳالھ کرینے ہیں کہ اساں سرائیکی وسیب دے، ایں وسیب دے لوگاں دے نال ہر قسم دی وانجھ تھیندی پئی ہے، پاݨی دے حوالے نال میݙا مزدور پریشان، میݙا کسان پریشان، ایں دھرتی دا ہر ݙوجھا بندہ پریشان ہے، تاں ول اتھوں ہک جواب آندا ہے اور او بڑا عجیب جیہا جواب ہوندا ہے۔ او اے جواب ہوندا ہے جی، وزیر تہاݙے اپݨے وسیب دے رہے، مشیر تہاݙے اپݨے وسیب دے رہے، اتنیاں وزارتاں تہاݙے کول رہیاں، سپیکر اوہے رہے، وزیر اعظم اوہے رہے، وزیر اعلیٰ پنجاب اوہے رہے، تاں اتھاں مطلب اساں لاجواب تھی وینے ہیں، کیونکہ جݙݨ او وزیر مشیر بݨݨ توں پہلے انہاں دی ڳالھیں وی ایہے ہوندیاں جیڑھیاں اڄ ڈاکٹر عمر فاروق صاحب دی ہن۔ تاں ذرا انہاں تے ذرا روشنی پیسو، کیونکہ ہک ڳالھیں کیتیاں ویندیاں اور او لوگ اے ڳالھیں کرݨ توں بعد انہاں ڳالھیں توں مکر کیوں ویندن؟ جی سر۔ سر، میں تہاکوں ہک عرض کراں، بنیادی طور تے تساں ݙو ڳالھیں کیتن، میں پہلی ڳالھ دا لازمی جواب ݙیوݨا چاہساں کہ ایں سرائیکی وسیب دی جدوجہد یا سرائیکی وسیب دی ڳالھ کرݨا قطعاً اے نی کہ اساں سرائیکی زبان دی ڳالھ ٻیٹھے کریندے ہیں۔ میݙا سرائیکی وسیب وچ وسݨ والا او پنجابی ٻولݨ والا ہے، او بلوچی ٻولݨ والا ہے، او سندھی ٻولݨ والا ہے، او پشتو ٻولݨ والا ہے۔ ہݨ میں، فار ایگزامپل، میں سرائیکی وسیب وچ رہوݨ والا بلوچ ہاں، تاں مسئلہ اے ہے، او بلوچ ہووے، او پنجابی ٻولݨ والا ہووے، او پشتو ٻولݨ والا ہووے، او کہیں زبان دا ٻولݨ والا ہووے، مسئلہ اتھاں جیلے سرائیکی وسیب دی ڳالھ تھیندی ہے، زبان دی ڳالھ نہیں، لسانی تعصب دی ڳالھ نہیں۔ میݙا بڑا کلیئر کٹ میسج ہے کہ اتھوں دے مسائل دی ڳالھ ہے۔ جیلے میݙے کوٹ ادو دے پنجابی ٻولݨ والے دے واسطے وی دھی دا پڑھاوݨ دا مسئلہ ہے، کیونکہ اتھاں یونیورسٹی کائنی۔ میݙے اتھاں اردو ٻولݨ والے کوٹ ادو دے شہری دا مسئلہ ہے، جس ویلے اوندے کہیں رشتہ دار کوں دل دا، اللہ نہ کرے، مسئلہ تھیندے، چاہے او اردو زبان ٻولیندے، تاں اوندا وی او مسئلہ ہے جیڑھا اتھاں سرائیکی ٻولݨ والے دا مسئلہ ہے۔ اتھاں کوٹ ادو دے اندر ہسپتال دا نہ ہووݨا اور صحت دی سہولیات دا نہ ہووݨا، اے پشتو ٻولݨ والے دا وی مسئلہ ہے، پنجابی ٻولݨ والے دا مسئلہ ہے، اردو ٻولݨ والے دا مسئلہ ہے، بلوچی ٻولݨ والے دا مسئلہ ہے۔ اور ایویں اتھاں کالج یونیورسٹی دا نہ ہووݨا سارے دے ٻالیں دا مسئلہ ہے۔ اتھاں زیادتیاں تھیندن، ظلم تھیندن، ناانصافیاں تھیندن، اتھوں دا سیاستدان ناانصافیاں کریندے، او ہر زبان ٻولݨ والے دے نال کریندے۔ اگر کوٹ ادو دے دھرتی تے قبضے تھیندے رہ ڳئن زمینیں تے، تاں او سرائیکی وسیب دے پنجابی ٻولݨ والے دی زمین تے تھیندا رہ ڳئے، او سرائیکی ٻولݨ والے تھیندا رہ ڳئے، او اردو ٻولݨ والے تے تھیندا رہ ڳئے۔ غاصب اتھوں دا، اوندی نظر اچ کوئی زبان ٻولݨ والا جیڑھا سرائیکی وسیب اچ رہندے، ساریاں دے مسائل ہن، اور او مسئلہ اوں ویلے حل تھیسی جیڑھی ݙینہوار سرائیکی وسیب واسطے سرائیکی صوبہ علیحدہ بݨسی۔ اے تاں پہلا میݙا پیغام ہے۔ اے اتھاں لسانی مسئلہ نہیں سے اساں اٹھائی ٻیٹھے، اے وسیب دے مسائل ہن اور ہر زبان ٻولݨ والے دا مسئلہ ہے۔ پہلی ڳالھ۔ ݙوجھی چیز تساں فرمائے کہ اے لوگ جیڑھے وزیر مشیر اتھوں دے بݨدے رہ ڳئن، تہاݙی ڳالھ 100% میں ایگری کرینداں۔ بھائی، میں بار بار ہک چیز اپݨے ہر کٹھ اچ وی آہداں، ہر اپݨی تقریر اچ وی آہداں، اپݨے ہر ٹاک شو اچ وی آہداں کہ خدا کیتے ݙو چیزاں ہن اتھاں۔ میں تہاکوں اعجاز اچلاݨے دی مثال ݙتی ہے نا۔ اعجاز اچلاݨا عام آدمی ہا، دیہاتی آدمی ہا، عام آدمی ہا، اللہ اوکوں عزت ݙتی، او محنت کیتی ہے۔ او تہاݙے ساݙے وسیب دا بندہ، ونڄ کے تساں لئیے ݙیکھو چا اوندے ݙیکھو نا، اوندی اچھائی ہے تے تساں تعریف کریندے پئے۔ اوندے حلقے اچ ونڄ کے ݙیکھو چا، ایویں روڈ ݙیکھو چا اتھاں ونڄ کے۔ او ایویں لڳدے کہ او مختلف جگہ ہے۔ او لیے چ ہی مختلف جگہ ہے، کیونکہ لیہ ضلع مظفر گڑھ دی تحصیل ہئی۔ ضلع مظفر گڑھ اوندا ضلع رہ ڳئے۔ 45 لکھ آبادی دے ضلع اچ سر یونیورسٹی دا نہ ہووݨا، ہسپتال دا نہ ہووݨا، 45 لکھ دی آبادی واسطے۔ میکوں اے ݙسو، اے خون کیندے ہتھ تے ہے؟ تہاݙی ڳالھ بالکل 100% ٹھیک ہئی کہ اتھوں دے جیڑھے نمائندے ہن، وزیر مشیر ہن، بنیادی طور تے ݙو طبقے ہن۔ پاکستان پورے اچ اور خصوصاً انہیں محروم علاقیں جیڑھے ریموٹ ایریاز ہن، چاہے او سندھ دے ہوون، چاہے او بلوچستان دے ہوون، چاہے او سرحد دے ہوون، چاہے او پنجاب دے ہوون، چاہے او سرائیکی وسیب دے ہوون، سرائیکی وسیب دے ہوون، تاں اوندے اچ اے مسئلہ جیڑھا ہے نا، اتھاں ݙو طبقے ہن۔ ہک ہے حکمران طبقہ، تہاکوں میں جیویں پہلے شروع اچ آکھیا کہ انہیں دے مسائل کائنی، انہیں کول وسائل بے بہا ہن، او تہاݙی ساݙی ڳالھ کیوں کریسن؟ اتھائیں ٻیٹھے ہاسے تے ایویں گپ شپ لڳدی پئی، میݙے نال دوست ٻیٹھے ہن تے ہک گودا آ ڳیا۔ انہاں ڈاکٹر صاحب کیا کرݨ آ ٻیٹھے؟ میں آکھیا انہیں لوکاں دا دماغ خراب کرݨ آ ٻیٹھاں۔ آکھیا میݙا ہی کر۔ میں آکھیا گودا تیݙا نہیں تھیندا۔ آکھیا کیوں؟ میں آکھیا جیڑھے ہسپتال اچ توں ڄمیا ہاویں، اساں ایں وسیب دے 90% بندہ اتھوں اوں ہسپتال اچ ڄمݨ دا سوچ نہیں سڳدا۔ جیلے ڄم کے تیکوں کمبل جیڑھے اچ ولھیٹیا نے، ساݙے وسیب دا 90% طبقہ اوں کمبل دا نہیں سوچ سڳدا۔ جیلے تیکوں گھر گھن کے آئے ہن، توں توتلا ٻولیندا ہاویں، لیکن جیڑھے تیݙے گھر اچ ملازم ہن، وسایا تے وسو، او وسایا تے وسو۔ او ساݙے 90% دے رشتے ہن، کہیں دی بوا ہئی، کہیں دا چاچا ہئی، کہیں دا پھپھڑ ہئی، کہیں دا ماما ہئی، کہیں دا پیو ہئی، لیکن توں بھاویں توتلا ٻولیندا ہاویں تے قدم نہ ویں بھر سڳدا، توں اوکوں جیلے الاوݨ سکھیں، تیں کݙاہیں اوکوں چاچا، ماما، بوا، ماسی نہیں سݙیا، اوکوں وسایا تے وسو سݙیندا ہاویں، ساݙے او رشتے ہن۔ میں آکھے گودا ولا جیرلے توں تیݙے گھر دی بچت بچدی ہے، روزی روٹی، او وسائے تے وسو کوں توں بچت ݙیندا ہاویں، لیکن تیں ݙٹھے تیݙے گھر دے جیڑھے تیݙے ابے دے کتے ہن، انہیں واسطے سپیشل کھاݨا تیار تھیندا ہا۔ اور جیرلے توں کمرے اچ ویندا ہاویں، اتھاں اے سی ہا۔ میݙے وسیب دا 90% سوچ نہیں سڳدا۔ جیڑھی گݙی توں لاہ کے ہݨ اتھاں ساݙے کولوں آیا ٻیٹھیں، ایں گݙی دا میݙے وسیب دا 90% طبقہ نہیں سوچدا۔ گودا، میں آکھے تیݙا دماغ کیویں خراب تھیسی؟ دماغ جیݙی وار ساݙے خراب تھئے، انشاءاللہ اوں ویلے تہاکوں پتہ لڳسی۔ اور میں سمجھدا ٻیٹھاں، اے ڳالھ تساں اساں سمجھدے ہیں، اے ڳالھ ٻیٹھے کریندے ہیں۔ یقین کر کے میݙے وسیب دا نوجوان اے ڳالھیں سݨدا وی کھڑے اور اے ڳالھیں سمجھدا وی کھڑے۔ اور میکوں امید وی ہے اپݨے وسیب دے نوجوان تے، انشاءاللہ او جاڳدا وی پئے، او ساتھ وی ݙیسی۔ اور اساں انشاءاللہ اگر 270، میݙا وعدہ ہے، میکوں اگر نمائندگی دا موقع ملیا تاں میں جیویں تہاکوں عرض کیتی ہے، میݙا خواب وسیب ہے، میݙا خواب 270 نہیں، میݙا خواب سرائیکی وسیب ہے۔ اور میݙے خواب وسیب وچ تعلیم دا عام کرݨا ہے۔ میݙے وسیب دا ٻال جلے پڑھ ڳیا، اوں جلے انشاءاللہ میݙا محرومیاں وی ختم، میݙے وسیب دے قسمت جاڳ پوسی۔ بڑی خوبصورت ڳالھ کریندے پئے وے، ڈاکٹر صاحب۔ ڈاکٹر صاحب، بڑا ہک تلخ کڑوا جیہا سوال ہے جیڑھا ہݨ میں کرݨ ویندا پیاں۔ سرائیکی وسیب دے لیڈران دی ڳالھ کریندے ہیں، سرائیکی وسیب دے قوم پرستاں دی ڳالھ کریندے ہیں، تاں کیڑھا ایسا لیڈر، کیڑھا ایسا قوم پرست ہے جیندے کم توں تساں متاثر ہووو اور تساں سمجھدے پئے ہووو کہ او واقعی سرائیکی وسیب دے انہاں وسایا تے وسو دی نمائندگی کھڑا کریندا ہووے؟ سر، میں تہاکوں ݙساں کہ میں انہیں ساریں تے ناراض ہاں۔ کیوں؟ جی۔ ݙیکھو، ڳالھ سݨو، اے ہتھ ہے نا، اے پنج انگلی کٹھے ہن، اے ہتھیلی کٹھے تاں ہتھ ہے۔ جے اے انگلی نہ ہووے نا میݙیاں، تساں ایکوں ہتھ آکھو ہا؟ نہ۔ ایکوں چنبا آکھو ہا؟ تاں میݙے وسیب دے سرائیکی اڳواݨاں نے میݙے وسیب نال ایہو کیتے۔ اور اڄ وی میں انہیں کوں ہتھ جوڑ کے، اے میݙا پیغام میݙے سرائیکی اڳواݨیں واسطے ہے کہ خدا دا ناں منو تساں، میں آہداں تساں اے نہ کرو کہ تساں اپݨیاں علیحدہ علیحدہ جیڑھا پارٹیاں ہن انہیں کوں ضم کر ݙیو ہک ٻئے۔ میں صرف ہک چیز آہداں کہ اے سارے تساں کٹھے ٻہہ تھیوو، کوئی صدر نہ ہووے، کوئی عہدیدار نہ ہووے، سارے تساں اوندے کوآرڈینیٹر بݨ کے ہک اجتماعی شکل ݙیو چا جتی۔ ہݨ میرے کول ہک دوست آہدا پئے چوہے پارٹیاں ہن۔ انہیں چوہے سر، خیر تے وے، صرف ݙو توں ترے پارٹی، چوکھیاں پارٹی ہن، چوہٹ پارٹی، خیر تھی ڳئی وے۔ سر، ایویں آہدن بھئی چوہٹ گروپ ہن۔ جے او ݙو ہن، ترے ہن، تاں ول تاں سوکھا کم ہے کہ سارے کٹھے ٻہہ تھی ونڄن، کوئی عہدیدار نہ بݨے، سارے کوآرڈینیٹر بݨ ونڄن، صرف وسیب دے وسائے تے وسوں واسطے، جنگ واسطے ہتھیار تیار کرن۔ اور یقین کرو کہ میں اڄ اپݨے وسیب دے اڳواݨیں کوں ہتھ ٻدھ کے پیغام ݙیساں کہ میں میزبانی کرݨ کوں تیار ہاں، تساں سارے کٹھے تھیوو۔ ٻہوں اساں بجائے ایندے کہ علیحدہ علیحدہ 1.5 انچ والی مسیت کوں چھوڑ کے کٹھے تھی کے اور ایں سر ݙیکھو، کٹھے تھی پیوسے، آواز مؤثر تھی ویسی۔ اور بجائے ایندے کہ اساں پورے وسیب وچ بھڄوں، اساں اپݨے اپݨے حلقے چ ٻہوں اور اپݨے اپݨے حلقے چ اساں کوشش کروں، اساں اپݨی سیٹ کڈھوں۔ اور جس ویلے 10 سرائیکی وسیب دے درد رکھݨ والے لوگ اسمبلی اچ پہنچ پئے، اوں جیڑھے اسمبلی اچ اے آواز جیڑھی گونجسی، او ایں وسائے تے وسوں دی آواز ہوسی۔ واہ واہ، کیا بات ہے۔ ڈاکٹر صاحب، پروگرام دے آخر والے پاسے ویندے پئے ہیں، بہت شکریہ، بہت مہربانی۔ ہک توں ݙو ڳالھیں کریسوں، اوندے وچ میں چاہندا پیاں کہ اساں ٹوٹل جتنا بھی اساں پروگرام کیتا ہے، او ٹوٹل خشک ہئی، اوندے وچ ڈھیر ساری تلخی ہئی، ڈھیر سارا درد ہئی، ڈھیر ساریاں ہنجوں ہن، ڈھیر سارا رووݨا ہئی۔ تے میں ہݨ اڳلے سوال توں پہلے میرے اپݨے وسیب دی ترجمانی کریندا ہویا ہک ݙوہڑا جناب دی پیش کریساں، کیونکہ میں جناب the mood change کرݨا ہے، اڳوں سوال بھی بڑا پیارا جی ہے۔ تاں ݙوہڑا ہے کہ میرے دل وچ، سوری، میرے دل وچ درد سرائیکی دا، میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میݙے سر تے ماں دا قرضہ ہے، کیوں جو میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ ڈاکٹر صاحب، اے ݙسیسو کہ گھریلو لائف کیسی ہے؟ ہک تساں ڈاکٹری وے، 24 آور دی جاب ہے، ول تساں سیاست والے پاسے آ ڳئے وے، فیملی کوں ٹائم کیویں ݙیندے ہوسو؟ میں ایندے، تساں جیڑھا ݙوہڑا آکھیا نا، ایندا ہک جواب ہے، ولا ݙوہڑا۔ انہاں آکھیا سئیں، نہ، اساں نماݨے لوگ ہیں سرائیکی بیسیکلی، نہ مالک ملک زمین دے ہیں، نہ مال ٹوکرے ٻدھݨے ہیں۔ ایہا ڳالھ توں ول ول کیوں پچھدیں، تیکوں حال ٹوکرے ٻدھݨے ہیں۔ واہ واہ۔ اساں کانباں تار تے ٻاہندے ہیں، جھر جال ٹوکرے ٻدھݨے ہیں۔ ساݙا طارق دل ہے جڳ وانگوں، ایہا ڳالھ ٹوکرے ٻدھݨے ہیں۔ میں اے اپݨے پاکستان دی نمائندگی کرݨ والے نیشنل پارٹی واسطے میݙا اے ݙوہڑا، خدا دا ناں منو یار، اساں ہی پاکستانی ہیں، تہاݙے ایں پاکستان دا حصہ ہیں۔ اساں صرف ایہو کجھ آہدے ہیں یار، ساکوں کشا نہ ݙیو، ساݙے وسیب وچ ساکوں یونیورسٹیاں ݙیو چا، ساکوں ہسپتال ݙیو چا، ساݙے ہر ضلع وچ میڈیکل کالج ہووے، ساݙے ہر سرائیکی وسیب دے ضلع وچ یونیورسٹی ہووے، جیویں اپر پنجاب وچ ہے، ساݙے ہر وسیب وچ ٹرشری کیئر ہسپتال ہووے، جیویں اپر پنجاب دے ہر ضلع وچ ہے۔ میݙے وسیب دے ٻال پڑھن، میݙے وسیب دا مریض جیڑھا ہے نا، او کم از کم درد وچوں ٻاہر نکل آوے، اوکوں بھیݙ ٻکری ویچ کے او علاج دا نہ سوچݨا پووے اور گھر ایڑیاں رگڑ رگڑ کے نہ مر ونڄے۔ تے باقی تساں پچھدے پئے ہو سر، میں ہک چیز، میݙا ہک خواب ہے، میں تہاکوں جیویں عرض کیتی ہے نا، میں ٻاہر ریہاں، میں اتھاں ہک شے ݙٹھی ہے، لوگیں کم کیتے، ملک بݨائے نے، قوماں بݨائے نے، اور اڄ او لوگ اتھاں کائنی، لیکن اتھوں دے کہیں واسی کوں، چاہے او منسٹر ہے، چاہے او غریب دا ٻال ہے، اتھاں مسائل کائنی۔ پولیس انڈیو انہیں کوں تنگ نہ کریسی۔ اگر بیمار تھیسن تاں ہسپتال اچ ونڄݨ واسطے انہیں کوں گھر اچ بھیݙ ٻکری یا کہیں کولوں ادھار نہ منگݨا پوسی۔ اگر انہیں ٻال پڑھاوݨا ہوسی تاں اوکوں اے مسئلہ کائنا ہوسی، او غریب آدمی ہے، بھئی میں ٻال کیویں پڑھیساں؟ اور اگر او تھاݨے تے ونڄݨا ہوسی تاں اوکوں اے ݙر خوف کائنا ہوسی بھئی تھاݨے دار یا پولیس والے میݙے نال زیادتی کریسن۔ اوں پٹواری کولوں ونڄݨا ہوسی تاں اوکوں اے مسئلہ کائنا ہوسی بھئی میں پہلے کوئی 5000 کٹھا کراں، اوکوں رشوت ݙیواں تے فرد گھناں اپݨی زمین دا۔ تحصیل تے ونڄݨا ہوسی تاں اوکوں اے مسئلہ کائنا ہوسی گودے کولوں فون کراواں، میکوں لائن اچ لڳݨا پوسی۔ تاں اے او ڳالھیں ہن جیڑھیاں یعنی کہ اتھاں میں ݙٹھیاں۔ اور میں سمجھداں میݙا گھریلو لائف، میݙے ٻال اوں ویلے سکھے ہوسن جیلے میݙے ملک پاکستان دا ہر ٻال خوش ہوسی۔ اوں ویلے میݙے ٻالیں کوں وی مسئلہ نہ ہوسی، اوں ویلے میݙے ٻال کوں وی مسئلہ نہ ہوسی کہ او تعلیم حاصل کر کے اوکوں نوکری ملسی نہ ملسی۔ اوں ویلے میݙے خاندان کوں وی اے مسئلہ نہ ہوسی کہ ہاں بھئی ہسپتال ونڄݨے، اساں کتھاں ونڄݨے۔ جس ویلے ہر میݙے ملک پاکستان دا ٻال ٻچہ ٻچہ خوش ہوسی، میݙے وسیب دا ہر ٻال خوش ہوسی، بزرگ خوش ہوسی، ٻڈھی خوش ہوسی، اوں شودی کوں لین نہ لڳݨا پوسی اٹا گھنݨ واسطے، اوکوں جان دی بازی نہ ہارݨی پوسی، تاں اوں ویلے میݙا گھر وی خوش ہوسی، میݙی فیملی we خوش ہوسی۔ ایں ڳالھ تے میݙی فیملی we میݙے نال ہے، میݙے ٻال وی میݙے نال ہن۔ اساں جیڑھے مقصد واسطے کم پئے کریندے ہیں، میں اپݨے ٻالیں کوں وی اپݨے نال ایں دے اتے، او وی میݙے ایں تحریک دا حصہ ہن۔ Very good. میرا تو سوال یہ ہے کہ تساں کیونکہ ڈاکٹری شعبہ 24 آور، ول سیاست نال بھی تعلق ہے، کہیں دی خوشی تے کہیں دی غمی تے، تاں فیملی کوں ٹائم ݙیوݨ دے وچ انتہائی پرابلم ہوندی ہوسی۔ ساݙی بھابھی کہیں لے کوڑی بھی ٻاہندی ہوسی کہ فلاں شادی تے ونڄݨا ہے، ڈاکٹر صاحب تساں تاں ڈاکٹر بھی ہیوے ول سیاستدان بھی ہیوے، یا ٻال ناراض تھی ویندے ہوسن جی اڄ اساں ابو فلاں ہوٹل تے کھاݨا کھاوݨ ونڄݨا ہے، یا کوئی بھی خواہش، کوئی حسرت ہوندی ہے۔ تاں میرا سوال اے ہے کہ فیملی کوں، فیملی ڈسٹرب تاں نہیں ہوندی تہاݙی، کیونکہ تہاݙی مصروفیت ڈبل توں ڈبل تھی ڳئی؟ ایندا تاں جواب ہے، ہک شعر ہے۔ جی۔ ہمیشہ دیر کر دیتا ہوں، کوئی ضروری کام کرنا ہو، کہیں ضروری جانا ہو۔ تاں ایں ڳالھ اتے تاں ہمیشہ بیگم صاحبہ ناراض بھی رہندن اور لیٹ بھی میں تھینداں ہر پروگرام وچ۔ ایون کہ میݙے چھوٹے بھرا دی شادی جو ہئی، میں اوں ویلے ڳیاں جلے او بالکل برات تیار کھڑی ہئی، میݙے انتظار وچ کھڑے ہن، کیونکہ میݙا شعبہ ایہو جیہاں ہے، اے مصروف شعبہ ہے۔ ولا سیاست، او ساݙا ہک دوست ہے، اوں میکوں سوال بھی کیتا، میں ڈاکٹر صاحب اساں سیاستدان ہیں، میݙی نہ ذال خوش ہے نہ عوام خوش ہے، تے تساں نال ڈاکٹر بھی، ول کیویں تھیندے؟ خیر، اے ہے کہ جلے وݙے مقاصد ہوون، اوں ویلے قربانیاں ݙیوݨیاں پوندن۔ اور میں سمجھداں میݙی قربانی اور جیڑھی چیز کوں میں محسوس کرینداں کہ میݙی سب توں وݙی جیڑھی زندگی دا قربانی ہے، او واحد ایہا ہے کہ میں اپݨے ٻالیں کوں جیڑھا انہاں دا حق آ ٹائم the, او وقت نہیں ݙے سڳدا، جیڑھا میں اپݨے فیملی کوں وقت نہیں ݙے سڳیا، اور ایون والدین کوں جیندا حق ہے، اور میں او سمجھداں کہ ساریں کولوں زیادہ میݙے اتے حق میݙے والدین دا ہے، کیونکہ میݙا تعلیم ہووے، میں اوں وستی دا ہاں جتھاں میں پڑھیا لکھیاں، جتھاں میݙی عمر دا میٹرک پاس اڄ وی میݙا کوئی دوست کائنی، جیڑھے میݙے کٹھے چدے کھیݙدے ہن، جیڑھے میݙے کٹھے دودا کھیݙدے ہن، جیڑھے میݙے کٹھے کبڈی کھیݙدے ہن، کشتیاں بھڑدے ہاسے، گیٹی ڈنا کھیݙدے ہاسے، کانگا کھیݙدے ہاسے، پتہ نہیں اے کھیل تساں کھیݙے یا کائنا، اساں تاں کھیݙے ہیں۔ تاں جیڑھے میݙے کٹھے کھیݙدے ہن، میݙے او دوست اڄ وی میٹرک پاس کائنی۔ میݙے ماء پیو دی دعا ہئی، میݙے ماء پیو دی خواہش ہئی، میݙے ماء پیو دی محنت ہئی، اللہ دی رحمت ہئی کہ انہاں میکوں تعلیم ݙیوائی، اور اڄ اللہ دی رحمت ہے کہ کم از کم میں ہک وسیع پیمانے تے اپݨے، میں ڳالھ تاں کریندا ٻیٹھاں، اللہ کریسی میݙی اے ڳالھ اڄ نہ تاں میݙے مرݨ دے بعد شاید میݙا وسیب سݨے، کیونکہ میں سݨیے ساݙے وسیب والے جیندے دی قدر نہ کرن تاں موئے دی کرن۔ ہائے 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 ہائے، بڑی وݙی ڳالھ کر ڳئے وے۔ ڈاکٹر صاحب، تساں وی میکوں نا ایویں گھمن گھیر دے وچ پا ݙتا ہے، اور کیونکہ پروگرام دا آخری سوال میں جناب کوں اڳوں کرنا ہے، لیکن اوں توں پہلے میں جناب دیاں ڳالھیں دا ضرور جواب ݙیساں کہ ݙیکھو، او سیاݨے نے سچ آکھیا ہے کہ سب توں وݙی ڳالھ ہے کہ جرم کرݨ والا اور جرم ݙیکھݨ والا، اگر جرم کرݨ والا، ݙیکھݨ والا اگر اوندے تے آواز بلند نہیں کریندا، تے جتنے قصوروار جرم کرݨ والا ہے، اتنا ہی قصوروار ݙیکھݨ والا ہے۔ تاں بہت اچھی ڳالھ ہے، کوشش کرݨی چاہیدی ہے۔ تے او بڑا خوبصورت جیہا ݙوہڑا ہے نا کہ اپݨی کوشش آپ کرو، اپݨی کوشش آپ کرو اور دن رات کرو۔ ہر ویلے اپݨی کوشش کرݨی چاہیدی ہے۔ تاں ڈاکٹر صاحب، جھوک ٹی وی وسیب دی آواز دی نمائندگی والے پاسے آندے پئے ہیں، اور ایندے حوالے دے نال ایندے تے کتنے پرسنٹ مطمئن ہیوے؟ کیونکہ وسائل نہ ہووݨ دے باوجود وی پاکستان پورے دے وچ پاکستان دی نمائندگی کریندا ہے، کہیں ہک قوم دی نمائندگی نہیں، کہیں ہک شہر دی نمائندگی نہیں، کہیں ہک علاقے دی نمائندگی نہیں۔ تے ایندی نمائندگی دے حوالے نال کیا آکھسو؟ کیونکہ ساکوں ایں ٹائم جیڑھے دور دے وچ اساں ایں ٹائم گزردے پئے ہیں، اے گلوبل میڈیا دور ہے، اے ڈیجیٹل دور ہے، ایندے وچ ساݙی آواز کوں پہنچاوݨ واسطے ایسے اداریاں دا ہووݨا وی ضروری ہے۔ تاں جھوک ٹی وی دی نمائندگی دے حوالے نال اور ایندے، مطلب ایندے تے کتنے پرسنٹ مطمئن ہیوے؟ سر، سارے کولوں پہلے تاں میں انتہائی تہاݙا، سارے دوستاں دا، جھوک ٹی وی دی ٹیم دا شکریہ ادا کریساں، اور میں اپݨے وسیب کوں، اور اے چیز ہک تاں، کیونکہ میکوں جھوک ٹی وی دی جیڑھی سب توں وݙی چیز اچھی لڳدی ہے کہ جھوک نے وسیب دی ہمیشہ آواز بݨی ہے۔ او سیلاب ہووے، او کوئی وسیب تے آفت ہووے، او وسیب تے ایون کہ وسیب دیاں محرومیاں ہوون، ہݨ میں تہاکوں ہک ڳالھ ݙساں کہ میں ساری ݙیہاڑ ودا پیٹھا ہاں، اے جیڑھی آواز اڄ جھوک ٹی وی میݙی پوری دنیا اچ ݙکھیسی، میݙی پہنچ سڳدی ہے۔ تاں میں سمجھداں کہ جتھاں ساݙے دوست جیڑھے سرائیکی وسیب دے نمائندگی ٻیٹھے کریندن، انہیں ساریں دی نمائندگی جھوک ٹی وی ٻیٹھا کریندے۔ اور میں جھوک ٹی وی کوں مبارکباد ݙیساں اور انشاءاللہ او وقت ضرور آسی کہ جس ویلے جھوک ٹی وی وسیب دا سب توں وݙا مضبوط ترین ادارہ ہوسی۔ اے میری خواہش وی ہے، دعا وی ہے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ آخری پیغام گھنساں، کیونکہ اوورسیز پاکستانی جھوک ٹی وی کوں بڑی ساری محبت کریندن، کیونکہ او جیڑھے پردیس دے وچ ٻیٹھے ہوندن، آخری پیغام انہاں اوورسیز نوجواناں واسطے کہ جنہاں نے بی اے، ایم اے اور بڑیاں ساریاں ڈگریاں تے گھدیاں، لیکن آخر کار انہاں کوں ٻاہر دے ملکاں دے وچ ونڄ کے انگریزاں دی، عربیاں دی یا کہیں وی ایون ٻئے دی ونڄ کے غلامی اور نوکری کرݨی پوندی ہے۔ تاں جھوک ٹی وی نال او ہک تاں ہیں واسطے محبت کریندن کہ اساں جھوک دا کوئی وی پروگرام ݙیہدے ہیں، ساکوں اوندے چوں اپݨی وسوں دی، اپݨے وسبے دی، اپݨے علاقے دی، اپݨے وسیب دی خوشبو آندی ہے، کیونکہ انہیں ہمیشہ اپݨے وسیب دے اُتے ڳالھ کیتی ہے۔ تاں آخری پیغام اوورسیز پاکستانیاں واسطے۔ سر، میں ایں ݙکھ چوں گزریاں۔ بندہ جتنا پیسے کماندا پیا ہووے، جیلے ݙوجھے درجے دا شہری ہوندے، ٻہوں وݙا ݙکھ ہے، المیہ ہے۔ اور یقین کرائے، اپݨے ملک پاکستان دی اور وسیب دی یاد جیڑھی ٻاہر ٻہہ کے یا قدر اتھاں آندی ہے، او اتھاں شاید، میں سمجھداں کہ جیڑھا بندہ ہک ٹائم دی وی اتھاں روٹی ٻیٹھا کھاندے نا، او وی انتہائی خوش قسمت ہے۔ ٻاہر دا جیڑھا کروڑ پتی، ارب پتی ہے، اے او، لیکن او ݙوجھے درجے دا شہری ہے۔ اور میں اپݨے ٻاہر لاہوݨ والے وسیب دے لوگوں کوں خصوصی اے گزارش کریساں کہ مہربانی کرو، تساں دنیا ݙیہدے ٻیٹھے وے، دنیا دے حالات ݙیہدے ٻیٹھے وے، دنیا دی سیاست ݙٹھی ٻیٹھے وے، تاں اپݨے وسیب وچ کردار ادا کرو اور آوݨ والے الیکشن وچ کم از کم اپݨے اپݨی وستی، اپݨے اپݨے علاقے وچ اپݨے لوگوں کوں اے پیغام ݙیو کہ ہر آوݨ والے نمائندے کوں او اے ڈیمانڈ ضرور رکھن کہ ساݙی وستی اچ دھیریں دا سکول کائنی، سکول ݙیو، اگر اتھاں ہسپتال کائنی، ہسپتال ݙیو، اور اگر اتھاں زیادتیاں تھیندن تاں کم از کم اپݨے وسیب، اپݨے وسبے، جیڑھی وستی، جیڑھے علاقے، جیڑھے موضع، جیڑھے شہر نال او تعلق رکھدن، اتھاں چھوٹیاں چھوٹیاں تنظیماں بݨا کے اپݨے محروم تے مظلوم طبقے دی آواز بݨن۔ بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساݙے نال موجود ہیں جناب ڈاکٹر عمر فاروق بلوچ صاحب، اور کجھ کھٹیاں، کجھ مٹھیاں، کجھ ایویں دل دا درد، اور ہمیشہ الویندا اوہو بندہ ہے جیندے اندر دل اچ زخم ہوندن، جیکوں کوئی تکلیف کائنی، جیڑھا سونے دا نوالا کھا کے پیدا تھیندا ہے، جیندے گھر دے اندر اے سی اور جیندے گھر دے اندر، جیندی لائف دے وچ، جیندی زندگی دے وچ ہر قسم دی سہولیات موجود ہے، تاں اوکوں کوئی وی ضرورت کائنی ہوندی الواوݨ دی، نہ اپݨا سر کھپاوݨ دی، کیونکہ او دولت مند ہوندا ہے۔ او دولت ݙے کے کجھ وی کروا سڳدا ہے، دولت ݙے کے کوئی کم وی کر سڳدا ہے، دولت ݙے کے کہیں کوں وی خرید سڳدا ہے۔ تاں ناظرین، آخر دے وچ اپݨے میزبان رضوان حسین کوں ایں شعر دے نال ݙیسو اجازت۔ اوں توں پہلے ہک پیغام ایہو ہی ہے کہ اپݨے کمنٹس وچ ضرور آگاہ کریسو کہ ڈاکٹر عمر فاروق بلوچ صاحب دی گفتگو کیسی لڳی ہے۔ کوٹ ادو دی سرزمین، یقیناً پٹھاݨے خان صاحب ہک بہت بڑا نام، اور اتھوں دا جیڑھا کوٹ ادو دا کوئی وی فرد ہوسی، اگر اوندے اندر غیرت اور دھرتی دے نال جڑت ہوسی، تاں اوندی آواز ایویں ہوسی جیویں ڈاکٹر عمر فاروق صاحب دی ہے۔ تاں ناظرین، ضرور اپݨے کمنٹس وچ ساکوں آگاہ کریسو اڄ دے پروگرام دے حوالے نال۔ آخر دے وچ ایں شعر دے نال تہاݙے کول منگساں اجازت کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ بڑی مہربانی۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ زندگی نے وفا کیتی، زندہ رہے تے اڳلے پروگرام وچ ملاقات تھیسی۔ اگر مر ڳئے تے اپݨیاں دعاواں وچ ضرور یاد رکھائے۔ بہت شکریہ، بہت مہربانی۔